یکی الله ای زندگی ای مقصد خیال کن ات که گرانین سنگانی کوزگانین یک قطاره انت که یک دومی سرا تک داته انت اگر هر سنگ وتی پشت سنگ سرا تک بکند او پشت وال دیگه اشی تک بکند گره ای دیمه درست سنگ کپ انت اگر ایشا اوشتگ لوتد آفر یک چشین سنگ او دیگه هیچ چیز اشی تکه نکند. چشین زوراورین چیزه که درست داشت بکند چشین چیزه که وقت قائم بیت دیگه هیچ چیز اشی محتاج نبیت. امت هر چیز همه سنگانی ورااند. ای استه دیگه سنگانی سهارا زوریت جهو هر چیز وطی هستی ای واسطه دیگه بازین چیزانی محتاج اند. ای افل ایگه ای بازور اهم. ای افل ایگه ای پاسی ای محتاج دیگه آورده کن ای محتاجند. روچ قدرتی قانونانی محتاج اند. تو هر نیمک که چاه هر چیز دیگه بازین چیزانی سرا انحصار کند. ساینس ارشته و تعلق باز جوانی بیان کند اما را گشید که یک چیز دومی سرا چون انحصار کند. بله ساینس نگشید که درست سنگانی قطار اول سرا پرچه اوشتتند. سوال جواب ندن. آکیه انت که انچو زوراورینند که کل کائنات داشته ای. اشی پابک واسطه مرا محتاجین چیزانی زنجیر چدیم تر چارگ لوتت. علم انت که یک چشین هستی یه ببت که هر چیز را داریت بله آوت کسی سرت تکه نکند او کسی محتاج نه اند. هستی که هر چیز را داریت. آی اما الله تعالی گوشین خدای بزرگ و برتر زندگی مقصد پمشک الله پاک اما را ما چاره نیمگ ای چیزان پیدا کد. اگر ما بتی چاره کندن نظر بدین گره مرا گندک کید که هر چیز صاف و پدری مقصد دیست اند. ای واسطه برگ بدلر برگ باز تی انهی کندن درگن اکره بارت جنبرن چست کند و بارت جنبرن چهور گواریت و سبزی رو دید سبزی و جانور انسانا او راک دیند. کائنات تها هر چیز به مقصد یه هشکن نگندک بیت وده که به روح چیزانی هم مقصد است گره یک عقلی سوال چست بیت. الله پاک انسان پرچه پیدا کد. یک اشیه کره سبچه برسترین عقل و شور است. سوال جواب واسطه الله پیغمبر دیم داتن تانکه پیغام انسانا سر بکنند. حضرت آدم، نوح، ابراهیم، موسی، داود، سلیمه و یحیی تا انده آخر رسول حضرت محمد مصطفی صلی الله علیه و سلم تک. هر پیغمبر همه یکین صاف پیغام گن اتکن. الله انسان اشی واسطه پیدا کتک که ای عبادت و فرمان برداری بکن. ای دیگه ای زندگی الله فرمان برداری نیت تسه سشتا نبشته کن. مرگ ایوت همش انت تا ای عبادت و فرمان برداری یک مسلسل امتحانه بررسند. همیشه ای واسطه دوزخ ای سزا گدار بین. ما چون زانی که حقیقت چه انتم آهان ویتی پشت آسمانی کتابشته که آهان چه الله نیمگ ارستی انتن. تمام آسمانی کتابا وکر بدل بیت
انتم سوای قرآن مجید که 400 سال گسک پد همدن روچ مرچه به حفاظت موجود انت. بله ماتسون زانن که قرآن واقعی الله پاک نیمگ اند. بیا اتما الله ضروری صفاتانی بارا فکر کنن. علم انت که ہمیشہ چه ببیت او ہمیشہ بمانیت ازلی و ابدی. اگر پیدا ببوتن گرا وتی ہستی خاطر دگہ چیز محتاج بوتن. پمیشکا ہستی بوت نکند کہ دگہ ہت چیز محتاج نہ انت. اگر ہلاس ببیت گرا ہستی بوت نکند کہ ہر چیز آئی سرا انحصار کند. پرچاں کہ آئی ہلاسی مطلب ایشند کہ دگہ کل چیز ہم ہلاس بند. پمیشکا خدا اللہ نہ شروع است او نہ آخر. علم انت کہ یک ببیت اگر دو خالق بوتن گرا یکے مرضی دومے قدرت محدود کت کرد او یک محدود ہستی خدا بوت نکند. مثال طور اگر یک خالق لوت اتین کے روچ در بطیت او دومے لوت اتین کے روچ ایر بکپیت گرا صرف یک کامیاب بوت کرد کہ ناکام بیت بوس اند او یک بوسی ہستی خدا بوت نتند کہ ہر چیز آئی سرا انحصار کند. او آخری گپ ایشند کہ ہچ وڑا وتی مخلوق وار دول بوت نکند. اگر مخلوق وڑا بوتین گرا ہم ہمایانی وڑا محتاج بوتین او ہستی بوت نکرد کہ درست کائنات آئی محتاج انت. نو وتی دل جست کن انچو دیوتا او خدا کہ مردم عبادت کند. آہانی تہا کجام یکے عقلی معیار سرا پورا اترت. خدا انت کہ آئے قرآن مجید دیم داتین. سورہ الاخلاص گاستا تہا اللہ فرمائند گوش اللہ یک انت. اللہ بے نیاز بے محتاج. نہ آئی چے کسے پیدا بوتگ او نہ چے کسے پیدا بوتگ. ہچ کس آئی برابر نہ انت. یکے اللہ ہچ چیز ضرورت نہ انت. ہر چیز آئی ضرورت مند انت. ہمیشہ است انت. نہ بچ استی نہ پت استی. مخلوق چے بالکل جدا انت. نہ شریکے است نہ ہمسرے. قرآن خدا بالکل ہما وڑا بیان کند کہ عقل او منطق تقاضا کند. اتفاقی نہ انت. ثبوت انت کہ قرآن کریم واقعی کائنات خالق اللہ تعالی نیمگ دیم داتین کتابند. دعوت پمیشکا ماترا اسلام نیمے دعوت دین. ہما سچے خدائے عبادت نیمے کہ آئی آسمان زمین ہر موجودے چیز پیدا کتک. صرف صدق کے دل گون گوش. من گواہی دیاں کہ اللہ سوا دگے ہچ عبادت لائق خدا نیست. ومن گواہی دیاں کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ رسول انت. اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ. اگر ما غلط ببین گرتی صرف سمنت ضیح بند. اگر ما راسم بین گر تو دیر نکن وکی آخرت تو رستے چیزان چے محروم بے اگر تو رو گردانی بکنے. ابدی خوشی و کامیابی دروازک بچ اند چے تو دروازک پترے.